لكن التكنولوجيا بالميلة بدن بوغاري كلي غوغل كا كاليفورنيا ليرا مدى صدن أفرتن سنة كور اكسبرمنت بار لغوودي اه سيدا روب لو أبو كلاود سيدين ومعنى هذو اي تحي هدي الدرور بغن اي تماغو درور تلما سمايكنا لكن هدي الدرور بغن اي ارغا chemicals are good silver iodide the dechia city road or some malena hospital like an American hospital or Belgian how can one show that or super sano في سؤال اليو سمكي افر شنشر باي مركز غوبة دمتاعي روفو كده يتري اجن امارات عدنا سمك كان اي نكوتي روك وعمل الي اكعاو دايا وكيت ضبيا للاتنا مركا الهي هو قرنونا دي كلي ولا حاجرة كلا بسيري كل شيء ولا حاجرة dhulkii aada iyo aada baa loogu talaalaysnaa warka waad haysaan odayaal waaweyn iyo islaamaba waa ka warrameen intii ama ay u soo joogeen ama ay maqleen abaartan hadda kugiina ma fiicnayn oo kuma badnayn dayrtiina waaba baada laakiin labadii dayrood iyo labadii guriga ku horreeyeyba runtii aada iyo aada dhulkiina waa la soo noqday waxa uun dhacay soo guura dad badan ayaa soo guuray oo yaraa bari yaraa gobolka sanaag yaraa tog dheer umad dhan baa ku soo guurtay dhulka ogaagaa gudadahi hosta dhegta mama badnayn isagaan nasligooda soon dixin baa cagta la mariyey su dhibaatay runtii keentay waxaa hadda ugu yaab badan kulley anugu sheekana kuma maqalay shaahid ma joogin geel horweyn oo la siinayo cunno oo galley iyo qamadi iyo loo qayganayo oo loo karinayo oo maaragtay nin baa inagoo unu joognaa yidhi warxaalaad saddex afar xalood oo irmaan baa noo joogayo halihii iyo caruurtii baa hadda cashadii iyo qadadii marka waxyaab laa dhulkii ka socda inaan hore u arko midda kale yaab kale xanuun baa umaleynaya cudur inuu jiro xoolaha waa dhimanayaan maba soo aroorayaan ana waxaan ku baraasaday in layhawa xoluhu laba habeenayay sii guulaan ama saddex habeenba sii socdaan saddex habeenay soo socdaan hadda xoolihii waa in xerada loogu geeya biyaha waa la iska jilcay xoolihiina waa jilcay dadkuna waa la jilay jilcay waa ka garaysaa in la jilay wadada markaad maray awr dhaanaad arkaysaa awr qura awr qura oo haan qaba ah sida arki may waxay sidaan oo ku dhaansanayaan jirikaano iyo waxlamida marka adduunkii awr badan oo hadda urqushaa ama dadka caruurta loogu dhaamayay xoolaha badanna arki bamay ilku awrka afar jirigi markuu gaaro waaba la iibinaya jiri marka dhulkii wuu isbedelayaa waxaad ka arkaysaa dhulkaa waahora ay ka dambeysay mariya sirta waa haysaahe kolley geeda anigu hadda maba qarsanaya waahora dhulkii igu dambeysay baan hadda u badbadnahay dhir badan oo dhulka ku arki jirta horta waxaababa arki mayn dureema iyo caws iyo waxaas waa dhammaadeen duurkii aad mooday in kayn haddaad soo gashid waxaa ugu badan ku celin jiray duurku iyo dugsiga iyo waxaa dhulka
دور وحان ملايين اياه دور فاقود بضر وحان كوار كي ميلون دعنا يسبون دور كي يقريلي اقا ساح وغال دور كي لكن ميل كلاب دور بفاق كي منشيرو نمتع كله تذكر أصنوح الله أساسي ما هي إنه مطيده إبرانيا سومالي لان يعني إنه أرجني إنه هو الذي يرين بقهريني بكينا كوكا كمو إلا أولي سياشي سيرفوا من مقليني فتو عيشنان وحما واني سوري كريم سوى مرن ما ملكة لبتشري بس قوار دران سنعين إنه لو بحيرين حكم يعدين دولة تحنياشا يكبح لك يأمدوا إليه يدرسوا مضى ولقيت وليسيه برسابيه أما حمر ونسوا الدراء ما هرقيت ونسوا الدراء أمي وقاعدين ترين كواكري وطلبنا المسؤولها وطلبنا هي سوف الكيل سنة مركع وجود بيراجع من كورا وصلاحش يكون سفر سنة مدحها وزراها معمرو كتنشير إذا مدح كميسكي من التريقة معها يقول كي سبيلي السموية السموية هذا القواتري لكن وحي يوما تصدعني يوما سيصحن سدى أوجي ووقت نمضم بي أطموه كيدا أصدت أن تنسل بغداها الشارية دول أقول طبنايين وحابا يدى كهر ريسي أساسي وبركي زمان الآن تبقى صوبة شيء أكتوبر ورقمي يريد وكيزي حماسوكو فيتشو فيك مقالا نيروبي نقرات هو بيتشو بينا ونوي مكتاك شو بكاها ومكامي بها وقتيها مكا عيسي سي لبسنين تدالكم ميارين تفرد بقى انو لها نحي وحي انو انقو لها نحينا عدو بقوية انو انك جاي الى واقع واقعتين انت عم بسونال لان يبونت لان يشيطان لان تفرد هنا النق عدو قوينا SSC وحالات دقال لما أقبضنا وحيا هاي عددك غير سوريا سناقي يا حي قالوا لبوه هنا شو ما نلوه كلي نومر هنا غير بوه هنا قال لي هلا يقاها نومر هنا نلبان فوق حفيز يبوي إيه مركامر مرت قاير كل واحد خصوصا بس عجلي ده إذا ما رضوا حي كراها شيلا الكوردن جيب بيفوشا ما كان عندي حاجة تفصلني هذا شو تقولي ما كان عجار يزور كل من يبان عاوزي يروح كل غيبه هذا واحد واحد بس عجلي ده عمل هنا وضو سارين انت اما دوري يرى هبينك وقت الدنبة اما مدباسه ومكر ماجه فوم وطا اركسو دي هلتا اركسو ونميو الى الاجتماع مركا ارنت والغي يا رازل تقاركو دي الهدهان ما يرابو وضو الحيان راوين ويا حقا تبيت بيا حصلت عربي ومكا يمدالي يتيم وما هي وحي إلى أمام ربان وما هي ربي هذا حق لكتو سيوى ربوه منك اللي إلى عند الشيلة هو ربوه عزي أرالة هاي ونيها المام وكان هذا ماشي تشوقي غير الوشي غير الوشي يا شدة مورة هذا كواسا ميد محاو قد اللي كان سيسي ورمامر بان لحربين ورئينا انو اسحطنان لحربين وردد باي سيدان اي اقوبة بسا سيدان اي حد داك يدولة لانت يفوضة دتان او اياكو انت الليل والبئيس اللي قدارانا مستاقان الى هان
أنا كان مسؤول ماشي كا أنا غير هبيرة ولا تذكر أنا جا أوبادي أوبر جورمال تري أو تذكر الكوما اللي أنا جا أوبادي جورمال هنا تري حتى معانا ملاين عند التسوري السنة دي عين كل نول ملاين عبد الله حسن هدي أوبادي يشعروه بقى وافقين وافقتين هذا ملا ينسكو تريني مش وربنا إنت كتبنا مقوام ووضب نول أما قوة اللي هي ولا قبل هي هالنقطة قلت المركو هرب ما كوه الشين كنا أو حق ما أولى يعني إني نضد كتر سوالي ذاك اللي غسل معنا نسوى كلي ذا ناي الله هدي اللي يذكرها عولي إلى هو روا كلي ذا ناي وارس ما حكمي كنا يتاقو ذا دي دوا تلي موت حينو بيسود ذا لينا حينو بيسود ذا لينا وردتك اللي قمي تي وعنو ملاينا إياه انت انا قصيصة هدير الله يسكوت دارو بغول قف كما بدنا عياه بغول قف وما قالوين كبدنا بكشو ومجتمع وردنا هم بحجرة ورحلم إليهين اسم إليهين وربتشوق بإليهين هنو قبلها ورد ما إليهين ما يقبلوك مجرة ما يسكوات قبلوها سبوك مجرة هدبوا هنوطب أنا وياك ما كنا خبينا يا الوحيدة. أنا كم يا ذركتين قبل إنك أهو بابور لك سوسين يا هرجيت ما يا. يا ذركتين قبله أنت إذا كان جرو ولي أنا جا حلبان كم جعابين وجرو وأنا كم جعابين. ووحان وما جع نقولت سلينا يا. عبد ولي بأورانا يا هاي. هاي دم سوبرير بالمتين. هو بيقوم تاني ذيك يا هاي مادين. هو بيقوم تاني الناس. ورا دعيدو عبد ولي او سرر ولا هلكا كما سوبين حدنا تبن با انو جوغا حمر سديد اهي بارلمان كبر با انو جيري يلا با السنه السكوتي تبن كا وحان اسنيرانو وتلو يا مغا خاتما اما اوف له وحانو بمانا انه وحن نحي تذكى سوريا سناكي عن كيمي ورييي انه ادنا عسى مليه ما ديريه وهيرك انت ان عسي وكوشبتا وقوت ليا هابوي عليك الكوك ورد عليك عيسا وربل عليك الكوك طولة هاب كوك ولا عليك الكوك وبابا ولا هبدا انت هالكا انو تشوف كبير حانب ليلة وقالوا بقوة I'm going to go to the house. هو على حال الشيخ شيخ أربعة ما بندون فعله تأييو لوغ لوغ يبنى نور المرض طبعاً كاقف إنت أنا مقدر لي حوي إنما دحوينا على الضوء هو اللي بغير أبتلوية هو اللي بقم مصنعي هو اللي بغير سوريا سناني يحينو أبتيالو الدورسة ولا قبل بأبود كريسة طبعاً كين قف قبل بأبود كريسة سقالو كي كريسة شان حسن بيوبوت كريان صدحين عبد الرشيد بيوبوت كريان بدنو حلول بوت كريان من قال لي لاش شريف كم الوقت تريد من حبي وكان حساب عمله ورد على سواينا محمود عثمان عود وضبط وضبط بركضة ورولولة بس بركضة وقع عند التالي ايش الضوط مرأي يحيى موي الدين انه ايضا هو ما حيث مرة بأهلت انا قدر وحنا هنت حمر إيه وفرمان شو هبدا عام كبيرا وصغشا وقل المجتمع بربريلا حمر شو وصماري ونمشو حمرنا وعبر كبسي فو
مرجيك الرباني أم بحمر حوالين القوان كرام أنا مرين يا دوري الله واسل سنة يولد سمالي يدو شطيني أفقو يهي حمر يهي جوهر مرد عفل ميلان انتهي وليه كما شطيني أنا وحد أولان ما يلاب سينا عزوين كرا أوتبك الله أصعدنا إلهي رواه أصعدنا قاسم كي بوليس تكرد علينا واه أصعدنا سيدة سياسة حتى هاي كانت هاي يسيد الوحلوك المسلمين اللوك العالمين يا رواركا ورحمر حمر انا فرماك ان لطوط ياب بيوهر سيلا ايلاد افتي هبر الله سوسات ما ان لطوط لكن مروا بانتهي لبي والسياسة نواب تروب كان ويسود شاي وروحي ان نفلين هاي اما ان لنماتنا أما واقع أمريكا يلا ظروف أمريكا تلا ماشي إن الدكتور لو إستعرض ماشي هذا هو المثل اللي أنت كسر مغرقلك يقول يشري يقول ها أنا كسر مال لا مرة أنا كوكالجو مرة أنا كدولة دي إذا حمر بنا مثلنا هي يطلع نوصل هي اللي خاطمها نقد أختين وروي حمر لا نوصل هي اللي نيام وحمر خاتم الوغسو هيلين ايام مجل الدونج هذا هو حبري اسكاك الميس وحبي حمر واسع ايالك الهي وحين الذي يفقل انكرا ودولة صوماليات وانتي هذا الترتي مدحض الصومالي ده وحبدانوك عنده بجر مجل بلك حمر يقدو ويسي مدحوينها الصوماليات حسن شريف حمود يعني حفيز كيسو بجر وغضي ده قرآن واحد حفيز كيسا هدوه يقول كيسا ولا يصدح عسكري ويوغان داع يعني وهلي بابوي وحسن وصدح هذا مقل بشي اما هو عايس لا ما دو يولي وين حيلان هو اما ورا لها دلينا محدودة دين قوة بكورين والمسؤولية دي ساريت الدولة دي حمر الشرطين وحبذنك عنده ومجر صوماليا هي حمر دبدا وغطريا وقوبة دراني أول قارئ يو أن يو وحاشا لشيغي والإيقاد باقو تلسة والقرار كان عين تلس كان عين إيه قرام مدن من دوبيه السلوش بسكو دروحة كم إذا هانجري إذا ما صوماليا اللو ديريو دلالك الدرس فيه يأي انكت غيب قلت إذا ما دوني اللو دير الناشا عرب موي ومرحبين هانتري كيني يا كام عند أطلانت جورجيا خطا وقبضت كجيني أرب ملوه يلي أنك يتوبي وحن هشيس كلنا هاي إنان دولة صومالي أي انشيرين وابن نفسي ترهب ويلا أنك حدنا لقصو بيا إنان بالدولة صومين ورانو بحمر تانك طلاوات وردي معجزة الرباني كمما أبو والدولة الصومالية دو تستعب دا عيسا واسور دوين اينا والدستور كالخاتمة الى ما انتدنا نشوف نوحا قطة الله انا نحبك الفدرال كي امد الصومالية تكمل معي وحاك لو فيا اللي وكان نصو نغلي هذا الكافر ما كمل كلام الرائي لو ألقي يا باب تسكو انا يزدو دولة مطلين هذا الكافر بلي فهالي على خليس مرحوي سيلانيا مرحوي حلبة وبتسيلي وريد والله جاي هوا نين كيس نجر لي روم مريكا وهو يهودا هاي سكرتير ستيت يا هانس يا مرحوي أفكا بحارة لويكا أفكا أوهيسا انت اجور بلدك على لميس وكيس كستا وير بوستي سين عدم جيس وهو فديو أبدأ أقول لك أبو ذبيش عدو بوليه كان لفتيش عدو بوليه والإله هو مغلي على خليص وما اللهم قلنا ووضع وأنك يدين إياه قلت إيه مسين بوين ناين يا إيسان يطيق يا هلت إنا بايع إيا أهربو إنا إنا إيسان ورهذا كان إيوه وها ومن كانوا لهم لينا سوما اللهم بيهاي مدحوينه نوحو يلاها بحربان وبتقيا الضدكيك
حتى يستقبل كما أنا المقال سفير كمرايكن يبقى إنجليز ينينك قرمدا من ذوي الصومالية وقابل سنة ولسد حدود مفرمها والنوسو بالدين أي ليهين فالحوينها الصومالي لهم حقفتي سكاهينا دعبان شوقا فدام الصومالي لهم نحينا وحان أغاني اعترافنا إنا من ميلة كهلين وحان كبدين واي وحاوصل كيما أم قولي نبض إنا نفراد إنه خاتم من الله هذا وانت هذا اللي انا لاحظ منك اياك مرد الله عن طريق ورمد حوينيه نوحو ييني حلبا نوتني يا ضدكي وروح عن وضع هذا اللبا حتى نقودي جني واحد وطا ورسيلاني ما اوران بحلب وسكول يسناك يا حينو قلتك ورم بي لا والله قي يا را دا هدي لك يا رحوراي وأنا أقول لك أنا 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 والإسي إيه هو هذا البلد بسمعه بحكي إخطي بابتك عشان بسرق قبها هي إساقوا هشو وقوة أبتراني هشو وإليه بله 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 وأقبك هبل هبل يا أبيه ويدي يلا بنت علي والسماء لله والله حضر لينا ورواضيان حضر الله دي قروا عشي قلت كسو دي وافر بوري ما ببلا أبنين كون لما قال لي لو رنيج يدبد لو رنيج حتى قدر كان لو هو هنا يا استرضي مو من الله هلأ ولا هذا اللي ذي تشبوتي وافر بورين ورما بطلعتي وربين بلاحظ مجا ورما بربوريا أنا ما أقل جيا مقبلاي ما بربوريا والله ولا هذا اللي دونا وكبرن دونا وقتي بلان باي قادم وروحان داد كرير خاصمو داد كرير سوريا السناج عانون انتمينين ورمكينين وحيان حربين ورعان نابل موالين وحيا لهر قيسة وحر قيسة يالا وحان عانو علي احان اما انسان الحكومة تقوض النهي اي اهم قرونية وحر قيسة مانت يالا مجي مدح وينه اذا نفوق الحين عيد المدينة حكم بان حقوق العين وحلا روحي يا الله وحقولة عن فوق النكرنا وعن نبض كود النوران عين إسلام باربادنا وحيالا عن إسلام أبدالان كرنا هذين كري كرنا ولي بتاسنا مقصد على نفسي وحمر كاردتك عن ربا هنعي وروحان قوصن كرنو يا سد هدية ليس مسي يوح معروف بدا ليس مسي وروحان أدو قولي لها بلقافرة بروكشنية طبعا حل لبان بان قولي أنا أيو قروو قروو سوينة قلافرة بروكشنية